ھېلىقى قىزچاق ماھارەتلىلا ئەمەس، ھۆسنى جامالدىمۇ يېتىشكەن ئىكەن دەڭلا. بىراق ئۇنىڭ مېنى ئۆز قولى بىلەن تۇتۇۋالغىنىغا ئازراقمۇ ئۆكۈنمەيمەن. جېنىڭ تۇمشۇقۇڭغا كېلىپ قالغاندىمۇ قىزىۋالا ئۈچۈن شۆلگەي ئاققۇزۇۋاتامسەن تېخى؟ ئويلاپ باقمامسىز، مېنىڭ ئۇنى ئۆلتۈرۈشكە قولۇم بارمىغان يەردە، ئۇنىڭ مېنى ئۆلتۈرۈشىگە قولى باراتتىمۇ؟ تېخى ھېلى ئۇ ئۆزى كېلىپ مېنى قويۇۋېتەمدۇ تېخى كىم بىلىدۇ، ھە؟ چۈشەي ئولتۇرۇۋەر. شەھۋەت ئۈچۈن جېنىنى سېتىپ بېرىدىغان سولتەك. بۇ گېپىڭىز تېخىمۇ قاملاشمىدى، ئاغا، ھە؟ ساھىبجامالنىڭ قولىدا ئۆلسەممۇ نە ئارمان، كۆمدىڭىزمۇ ئۇ قىزنىڭ گۈلدەك رۇخسارى بىلەن زىلۋا قامەتلىرى جاننى ئالىدىكەن ئەمەسمۇ، ھە؟ ئەگەر مۇشۇ يەردىن چىقىپلا كېتەلىسەم، ئۇ چۈپۈرەمدە قانجۇقنى پارە-پارە قىلىۋېتىمەن. ياق، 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 ئاغا، ئۆتۈنۈپ قالاي، ئەگەر چىقىپ كېتەلىسىڭىز، ئۇنى ھەرگىز ئۆلتۈرگۈچى بولماڭ. ناۋادا مەن چىقىپ كېتەلىسەملا، ئۇنى چوقۇم لياڭشەنگە ئەپ چىقىپ كېتىپ، ئۆزۈمگە ئاغىچى خانىم قىلىۋالىمەن. نېمە كۈلىسەن؟ بۇ ئۆلگۈرلەر. كەمىنە خوچۇڭدىن سوڭ سەركەردىگە ئېھتىرام بوغاي. سىڭلىم گۆدەك بوغاشقا ھەر قايسىلىرىغا بىئەدەپلىك قىلىپ قويۇپتۇ. سەركەردە جانابلىرىنىڭ كەڭچىلىك بىلەن ئەپۇ قىلىشلىرىنى سورايمەن. مۇبادا سىڭلىمنى قويۇپ بېرىشكە ماقۇل بولسىلا، جۇ جەمەت قورۇغىنىڭ جىمىكى بايلىقلىرىنى ئۆزلىرىگە تەسەددۇق قىلغايمەن. مەرھەمەت، ئولتۇرۇڭ. بىز لياڭشەنلىكلەر پەقەت جۇ جەمەتىدىكىلەر بىلەن ئۇرۇشۇۋاتىمىز. سىلەرنىڭ خۇ جەمەتى بىلەن ھېچقانداق ئۆچ ئاداۋىتىمىز يوق. شۇغىنىسى سىڭلىڭىز قېرىندىشىم ۋاڭ يىڭنى تۇتۇۋالغان. شۇڭا سىز مېنىڭ ئىنىمنى قويۇپ بېرەلىسىڭىزلا، مەنمۇ شۇ ئان سىڭلىڭىزنى قايتۇرۇپ بېرىمەن. خەۋەرلىرى يوق ئوخشايدۇ، سەركەردە. تۇتۇلۇپ قالغان لياڭشەن پالۋانلىرىنىڭ ھەممىسى جۇ جەمەتى قورۇغىدا قاماقلىق. ئۇلارغا مېنىڭ چىشىم پاتمايدۇ. ئاڭلىشىمچە، سىڭلىڭىزغا جۇ جەمەتىنىڭ كەنجى بەگزادىسى جۇ بياۋ ئۈچۈن چاي ئىچكۈزۈپ قويۇلغانىكەن. سىلەر جۇ جەمەتىدىكىلەر بىلەن قوشنا بوپلا قالماي يەنە قۇدا تۇغقان بولساڭلار، چىشىڭىز پاتماسلىقى مۇمكىنما؟ سىڭلىمنى پەقەت ئامالسىزلىقتىنلا جۇ جەمەتىگە ياتلىق قىلىشقا ماقۇل بولغان. ئۇنداق قىلمىساق، جۇ جەمەتتىكىلەر بىزنى خورلاپ بوزەك قىلىدۇ. بۇ تويغا سىڭلىمنىڭمۇ رازىمەنلىكى يوق. جۇ جەمەتتىكىلەر ئەزەلدىن خۇ جەمەتتىكىلەرنى كۆزگە ئېلىپ باققان ئەمەس. شۇنداق تۇرۇقلۇق ئەمسە نېمە ئۈچۈن جۇ جەمەتتىكىلەرگە بولۇشىسىلەر؟ بۇ. ئەمدى جۇ جەمەتى قورۇقىنىڭ ۋەيران بولۇشىغا شەك قالمىدى. ئەگەر سىڭلىڭىزنى قايتۇرۇۋالغىڭىز بولسا، پەقەت بىر ئىشقا ماقۇل بولسىڭىزلا بولدى. قۇلىقىم سىلىدە، سەركەردە. بۇندىن كېيىن جۇ جەمەتى قورۇقىدا ھەر قانداق جەڭگى جېدەل قوزغىلىپ قالسا، ھەرگىز بولۇشۇشقا ئادەم ئەۋەتمەيسىز. مۇبادا جۇ جەمەتى قورۇقىدىكىلەردىن بىرەر كىشى قورۇقۇڭلارغا پاناھ سوراپ قېچىپ بارسا، شۇ ھامان پاغلاپ ئەكەپ بېرىسىز. قانداق؟ پېقىر جەزمەن دېگەنلىرىدەك قىلىمەن. ھەرگىزمۇ لەۋزىمدىن يېنىۋالمايمەن. ھەرگىزمۇ. شۇ. لياڭشەنلىكلەر ئارىسىدىكى كىچىك لىگۇاخۇارۇڭ قوش نەيزە ئوينىتىشقا ئۇستا ھەم ماھىر كامانداس. ئەمما لەن ئۇستا ئۇنىڭغا تەڭ كېلەلمەسمىكىن؟ يوشۇرۇنۇۋاپتۇ پەقەت سوقايلا. ئەمدى سۇن باقاۋۇلنىڭ كارامىتىنى كۆرسىتىدىغان چاغ كەپ قالدى.